السلام علیکم۔ 30 امیر ترین پاکستانی اسٹار کون سے ہے؟ عمر گل مالیت 31 کروڑ، فیصل قریشی مالیت 42 کروڑ، فہد مصطفیٰ مالیت 43 کروڑ، ثنا جاوید مالیت 55 کروڑ، صبا قمر مالیت 57 کروڑ، عمر اکمل مالیت 72 کروڑ، مہوش حیات مالیت 78 کروڑ، بابر اعظم مالیت 84 کروڑ، یمنا زیدی مالیت 88 کروڑ، فواد عالم مالیت 94 کروڑ، ماہرہ خان مالیت 1 ارب 7 کروڑ، فواد خان مالیت 1 ارب 9 کروڑ، رمیز راجہ مالیت 1 ارب 20 کروڑ، وقار یونس مالیت 1 ارب 22 کروڑ، شعیب اختر مالیت 1 ارب 38 کروڑ، مصباح الحق مالیت 1 ارب 50 کروڑ، عائزہ خان مالیت 1 ارب 56 کروڑ، فیروز خان مالیت 1 ارب 57 کروڑ، سعید انور مالیت 1 ارب 80 کروڑ، ہمایون سعید مالیت 2 ارب 8 کروڑ، اظہر علی مالیت 2 ارب 30 کروڑ، مائی علی مالیت 2 ارب 7 کروڑ، شان شاہد مالیت 3 ارب 46 کروڑ، محمد حفیظ مالیت 3 ارب 60 کروڑ، عاطف اسلم مالیت 3 ارب 80 کروڑ، شعیب ملک مالیت 3 ارب 90 کروڑ، وسیم اکرم مالیت 3 ارب 95 کروڑ، سجل علی مالیت 5 ارب 19 کروڑ، شاہد افریدی مالیت 7 ارب 30 کروڑ، عمران خان مالیت 10 ارب 90 کروڑ۔